سب توں پہلے تاں میں تھورائتاں سئیں اختر عبرت صاحب دا، جنہاں دے اعزاز وچ اڄ وسیب ادبی فورم شام منیندا سئیں، مائیک تے ڳالھ کراں۔ تے سب توں پہلے میں تھورائتاں، لنگھ ہن ساݙا ماݨ ودھائے نے سئیں اختر عبرت صاحب، مہان شاعر، وسیب دا ماݨ۔ اڄ جنہاں دے نال وسیب ادبی فورم شام منیندا پئے، جنہاں دی صدارت اڄ دی شام دی وسیب دے سوہݨے شاعر، محبوب انسان، مہان شاعر، جنہاں دی شاعری ڈیرہ غازی خان بی ایس یونیورسٹی اچ بی ایس دی کلاسیں اچ پڑھائی ویندی پئی ہے، سئیں اخلاق مزاری صاحب کریندے پن۔ میں آہداں جو سئیں دے ناں دی ہک زوردار تاڑی مارو۔ ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے جو آپ دا کلام بی ایس دی کلاسیں اچ پڑھایا ویندا پئے۔ تے اپݨی مختصر حاضری، ایویں چھی ست غزلاں، پنج چھی ݙوہڑے۔ حاضری مکمل۔ ملک نزاکت حسین میݙے محبوب یار دے ناویں جو رات خوابیں دے نال لڑ پئی آں۔ سئیں، شعری سݨا ݙیݨ the part. میرا پسندیدہ کلام ہے۔ رات خوابیں دے نال لڑ پئی آں۔ واہ واہ۔ میں گلابیں دے نال لڑ پئی آں۔ تے اوندے فوٹو لکا تے ٻیٹھیاں ہن۔ واہ واہ۔ سوہݨا یار۔ اڄ کتابیں دے نال لڑ پئی آں۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے یار۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے یار، بہت اچھے۔ مہربانی سئیں، مہربانی۔ محمد حسین ساحر صاحب دی فرمائش تے جو ساہ ساہ ہردا میں وی کینی۔ واہ، واہ۔ ہا ہا ݙردا میں وی کینی۔ توں جے شازم نکھڑیا ویندیں، ونڄ ونڄ مردا میں وی کینی۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ مہربانی۔ واہ، واہ۔ سوہݨا قطعہ یار، واہ۔ مرشد، ہک نویں صنف سئیں دے سامݨے ایویں ایز اے سبق پیش کریساں میں۔ بسم اللہ، بسم اللہ۔ جیندا ناں اساں دلربا ݙتے۔ واہ، واہ۔ ݙیکھسو جو اساں سچ سفریں دے واسی۔ واہ، واہ۔ مرشد، اساں سچ سفریں دے راہی، پندھ ساکوں پل پل۔ واہ۔ اساں سچ سفریں دے راہی، پندھ ساکوں پل پل۔ ٹر پئے ہیں تاں رکسوں کینا، بھانویں رستے جھل۔ واہ۔ تے اساں پنج دریائی، ساݙا واہ واہ۔ سارا سینہ تھل۔ واہ واہ۔ تے اساں حق دے نعرے لیسوں، تیݙے رستے مل۔ واہ واہ۔ تے کیا تھی پئے جو شازم ساݙی منزل ہے پئی دور۔ واہ۔ کیا تھی پئے جو شازم ساݙی منزل ہے پئی دور۔ اساں واپس ولسوں کینا، بھانویں جیندا پور۔ واہ، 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 واہ۔ واہ شازم، واہ، واہ شازم، واہ، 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 واہ۔ کیا تھی پئے جو شازم ساݙی منزل ہے پئی دور۔ اساں واپس ولسوں کینا، بھانویں جیندا پور۔ گھنسوں حق ضرور۔ واہ، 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 کیا بات ہے، بہت اچھے یار، بہت اچھے۔ مہربانی سئیں جو ساݙے وانگوں جیڑھا ریشم روح کوں رولے ڄلے۔ ساݙے وانگوں جیڑھا ریشم روح کوں رولے ڄلے۔ پا ظالم دی اکھ اچ جیڑھا اکھیں ٻولے ڄلے۔ واہ۔ تے بھانویں ٹرے نال اساݙے ہولے ہولے ڄلے۔ واہ۔ تے ساݙے حق دی ڳالھ جیڑھا ہݨ دلوں چولے ڄلے۔ واہ۔ ساݙے حق دی ڳالھ جیڑھا ہݨ دلوں چولے ڄلے۔ کیڑھا؟ جو نہ کہیں دا کاݨا ہووے، اچھا۔ جیڑھا نہ شرماوے۔ واہ، واہ۔ ساݙے نال او ڄلے۔ جو نہ کہیں دا کاݨا ہووے، واہ، واہ۔ جیڑھا نہ شرماوے۔ واہ، واہ۔ اساں آہدوں اوہو ساݙا موہری تھیوے آوے، واہ، واہ۔ کٹھے قوم ٹراوے۔ کیا بات ہے، بہت اچھے۔ واہ، واہ، واہ۔ اے مرشد ہک نویں صنف تے بہت اچھے۔ ایویں انقلاب دے حوالے نال بسم اللہ۔ سئیں، میں تھورائت ہاں مجیب الرحمان سرمد صاحب دا۔ انہاں دے ناویں جو ملے وقت تاں وقت دے شاہ توں پچھ۔ واہ۔ ساݙے ٻال کیویں قرضائیں تھئے ہن۔ واہ، واہ۔ تے کیویں پٹکے پیریں رل ڳئے ہن، کیویں بوچھݨ دھاہیں دھاہیں تھئے ہن۔ تے کشمیر تاں ول کشمیر تھیا، اے کم کل یار اتھائیں تھئے ہن۔ تے جئیں شازم ساکوں مار مکائے، اوہے مجرم لاش دے سائیں تھئے ہن۔ تے اساں سدھے سادے لوکاں کوں تیݙے شہر شریف دے چور لٹیے۔ تے حق 10 کروڑ سرائیکیاں دا تیݙے کلہے شہر لاہور لٹیے۔ کیا کہنے! بہت اچھے، بہت اچھے۔ سبحان اللہ۔ ڈاکٹر شوکت صاحب دی نذر اے غزل جو مرشد شعر ݙیکھسو جو روہی دی رونق رل ڳئی، جھوکاں تے میلے نہ ریہے۔ روہی دی رونق رل ڳئی، جھوکاں تے میلے نہ ریہے۔ پتݨاں تے ٻیڑیاں نہ ریہاں، پتݨاں تے ٻیڑیاں نہ ریہاں، دریا تے ٻیلے نہ ریہے۔ تے بکھ ݙیݨ وستی آ لتھی، وستی دے واسی لݙ ڳئے۔ واہ واہ۔ بکھ ݙیݨ وستی آ لتھی، وستی دے واسی لݙ ڳئے۔ نٹاں دے ناٹک نہ ریہے، گرو تے چیلے نہ ریہے۔ واہ۔ مہربانی سئیں، مہربانی۔ تے مٹیاں دے نہ گھٻکار رہے، نہ مال تے بھاݨے ریہے۔ واہ۔ اختر سئیں۔ بسم اللہ۔ جو مٹیاں دے نہ گھٻکار رہے، نہ مال تے بھاݨے ریہے۔ دھنی دیاں جوڳاں نہ ریہاں، دھنی دیاں جوڳاں نہ ریہاں، قبریں تے تیلے نہ ریہے۔ آہا، واہ، واہ۔ مہربانی سئیں۔ جو مٹیاں دے نہ گھٻکار ریہے، نہ مال تے بھاݨے ریہے۔ دھنی دیاں جوڳاں نہ ریہاں، قبریں تے تیلے نہ ریہے۔ تے تھل دے رلے روہی کھسی، روہی رلے ٹوبھے ڳئے۔ واہ، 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 کیا کہنے! تھل دے رلے روہی کھسی، روہی رلے ٹوبھے ڳئے۔ او لاݨیاں دے لاݙ ڳئے، پیلھوں تے ݙیلھے نہ ریہے۔ واہ، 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 واہ۔ تے اپݨا فیض صاحب شعر ݙیکھسو جو پڳاں ٻدھیاں کہیں لالچی۔ اڄ کل دے سرداریں دے ناویں۔ پڳاں ٻدھیاں کہیں لالچی، انصاف ترپڑ چا گھدے۔ پڳاں ٻدھیاں کہیں لالچی، انصاف ترپڑ چا گھدے۔ قسماں کراڑیاں تھی ڳیاں، وعدے وی دھیلے نہ ریہے۔ مہربانی۔ تے ڈاکٹر صاحب، جو اے وقت دی رفتار توں، تہاݙے ناویں شعر ہے، جو اے وقت دی رفتار توں بدلے ہیوے پہلے تساں۔ اے وقت دی رفتار توں بدلے ہیوے پہلے تساں، اساں وی اوہے نہ ریہے، تساں وی جیلے نہ ریہے۔ مہربانی سئیں۔ ہاں، اے وقت دی رفتار توں بدلے ہیوے پہلے تساں، اساں وی اوہے نہ ریہے، تساں وی جیلے نہ ریہے۔ تے قہری کوئی نظراں لڳیاں شازم اساݙی جھوک کوں۔ قہری کوئی نظراں لڳیاں شازم اساݙی جھوک کوں۔ شامی ودے جو شاد ہن، اوہے سویلے نہ ریہے۔ واہ، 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 واہ۔ کیا کہنے! تے روہی دی رونق رل ڳئی، جھوکاں تے میلے نہ ریہے۔ تے پتݨاں تے ٻیڑیاں نہ ریہاں، دریا تے ٻیلے نہ ریہے۔ واہ، واہ۔ اے غزل تے شعر جو مونجھ ملال اے۔ اختر سئیں دی محبت دی نذر۔ جیو۔ مونجھ ملال اے، اکھ نہیں لڳدی۔ اکھ نہیں لڳدی۔ مونجھ ملال اے، اکھ نہیں لڳدی۔ واہ۔ اوندی بھال اے، ہاں، ہاں۔ اکھ نہیں لڳدی۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ کیا کہنے! مونجھ ملال اے، اکھ نہیں لڳدی۔ اوندی بھال اے، اکھ نہیں لڳدی۔ تے شعر ݙیکھسو جو کتواں سال اے، او نہیں آندا۔ واہ، واہ۔ کیا کہنے! واہ۔ کتواں سال اے، او نہیں آندا۔ او نہیں آندا۔ کتواں سال اے، اکھ نہیں لڳدی۔ تے پہلی ڳالھ اے، دھوکا چاتم۔ واہ۔ زاہد صاحب، تیرے واسطے۔ پہلی ڳالھ اے، دھوکا چاتم۔ ݙوجھی ڳالھ اے، اکھ نہیں لڳدی۔ آہا، آہا۔ واہ، واہ۔ واہ شازم، واہ، واہ شازم۔ شعر ݙیکھسو جو او ہا دور تاں نندراں نہ ہن۔ واہ۔ او ہݨ نال اے، اکھ نہیں لڳدی۔ اکھ نہیں لڳدی۔ او ہا دور تاں نندراں نہ ہن۔ او ہݨ نال اے، اکھ نہیں لڳدی۔ ہاں۔ ستواں سال اے، دل لاتا ہاں۔ واہ واہ۔ فیض جمیل صاحب۔ واہ واہ۔ ستواں سال ہے، دل لاتا ہاں۔ ستواں سال ہے، اکھ نہیں لڳدی۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی سئیں، مہربانی۔ جگارے دا ماریا بندہ ہے۔ ہاں۔ تے شازم ہوندی مونجھ اچ مونجھا، ہک ہک وار ہے۔ واہ۔ واہ، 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 واہ۔ مونجھ بھال ہے۔ اکھ نہیں لڳدی۔ اوندی بھال ہے۔ فیض صاحب، صحت ہی ݙسیندی۔ مہربانی۔ جگرا تے کھا۔